مروچی مئے دیوان ءِ دگہ یک مہمانے کہ ما آئی ءَ توار پر کناں کہ آ بئیت، آ ہم وتی ہیالاں، وتی نبشتانک ءِ کمک ءَ شمئے دیم ءَ ظاہر بہ کنت۔ ما توار پر کناں واجہ امین ضامن صاحب ءَ کہ آ ہم بئیت وتی ہیالاں درانگاز بہ کنت۔ قیوم فنا ءِ یک آزمانکے شمئے دیما حیدر ناز ءَ ونت، یکے واجہ جند ءَ، او اے آزمانکانی سرا عمران فاخر ءَ ہم جوانیں وڑے ءَ گپ جت، بلے چونکہ شما سرپد ئے، ما سوشل سائنس ءِ گونڈیں اسٹوڈنٹ ایں، ما وہدے چیز ءَ چاریں گڑا مئے نگاہ یک آزمانکارے ءِ نہ انت، مئے نگاہ یک شاعرے ءِ نہ انت، مئے نگاہ یک سوشل سائنس ءِ گونڈیں اسٹوڈنٹے ءِ انت۔ نی ما کہ قیوم ءِ کتاب ءَ واناں یا ما کجام ہم فکشن ءَ واناں یا ناولے واناں یا افسانہ ءَ واناں، گڑا منی چارگ ءِ طریقہ بگندے یک لٹریچر ءِ اسٹوڈنٹے ءَ چہ یا لٹریچر ءِ ٹیچرے ءَ چہ مختلف بیت کن، بگندے جتا بیت کن۔ نی من اے کتاب کہ ونتا چارتا، و ما ایشی ءِ تہا سے چیز نشان کنگ ءِ کوشش کتا۔ اے کتاب ءِ مطلب لہتے گچینی آزمانک ما زرتگاں، نی ما ہمیشانی سرا گپ جناں، وتی گپ ءَ دیما براں۔ ما کہ وہدے کتاب ءَ چاریں گڑا اول سرا اے گپ مئے ذہن ءَ کیت، بلکیں ظاہر بی یک فکشن ءِ کتابے۔ فکشن ما چیا گوشیں یا قصہ ما چیا گوشیں؟ قصہ ءِ توکا ہوں واقعہ ما عام زندگی ہوں واقعہ است۔ گڑا فکشن و عام زندگی یا راستیں واقعہ و فکشن ءِ واقعہانی فرق چی انت؟ ما اے سرپد بیں، ما سوشل سائنس ءِ کنڈیشن ءَ اپلائی بکنیں، ما چاریں کہ فکشن ءِ واقعہ ہما واقعہ انت کہ ما گمان بستگاں۔ فکشن ءِ واقعہ ہما واقعہ انت کہ نبشتہ کار ءَ امیجن کتگاں، گمان بستگاں۔ گڑا ما وہدے اے چیزا کہ دیما کناں چاراں فکشن ءَ، قیوم فنا ءِ آزمانک ءَ ما سے چیز نشان کتگ۔ یکے کہ اے آزمانکانی تہا یا گچینی آزمانکانی تہا گمان بستگیں واقعہ کجام انت؟ اگاں آ واقعہ گمان بستگیں نا، آ کجام واقعہ انت؟ پدا ما اے چارگ ءِ کوشش کتا کہ ہمے واقعہ ءِ امپلیکیشن چی انت؟ امپلیکیشن ءِ مطلب ایش انت کہ چہ ہما گپاں یک نتیجہ ءِ کشگ کہ تچک ءَ گوشگ نہ بیتگ انت۔ اے آزمانکانی امپلیکیشن گوشگ بیت۔ پدا ما اے چارگ ءِ جہد کتا کہ اے آزمانکانی لیسن چی انت، سبق چی انت۔ نی اے وڑا ما لہتے آزمانک گچین کتا، نی ما ہمیشانی سرا یک یک ءَ گپ جنگ ءِ کوشش کناں۔ اول یک آزمانکے، آزمانک ءِ نام ءَ زانت۔ زانت آزمانک انی شمئے دیما حیدر ناز ءَ ونت و پیش کت۔ آئی ءِ گونڈیں اسٹرکچر اش انت، کسے اگاں ما گونڈ بگراں اش انت کہ کارست ءَ یک کتابے رسی چہ یک درویشے ءِ نیمگ ءَ، آ کتاب ءِ اولی تاک ءَ لکھتہ یا نوشتہ کہ تو منا وانئے، کہ تو منا وانئے کور بئے، نہ وانئے گنگ بئے۔ نی ما اے آزمانک ءَ یک برے وتی ذہن ءَ بکنیں و ما یک برے اے بچاریں کہ اے یک قصہ ئے یا راستیں واقعہ ئے۔ اے سرگوست ئے یا قصہ ئے؟ اے واقعہ کہ ڈسکس بیگ ءَ انت کہ آئی ءَ یک درویشے ءَ چہ کتابے رستہ، اے واقعہ چونیں واقعہ ئے؟ گڑا تچک ءَ تچک ما گوشت کنیں اے قصہ ءِ حساب ءَ یک گمان بستگیں واقعہ ئے، یک امیجن کتگیں ایونٹ ئے۔ ہمے ایونٹ، ہمے نبشتگیں درائیں گپاں یک قصہ ئے جوڑ۔ پدا ما چاریں اے قصہ ءِ امپلیکیشن چے بوت کنت۔ گڑا ما ایشی ءِ سرا وہدے فکر کنیں چاریں، گڑا اے قصہ ءِ امپلیکیشن ہمیش باں کہ کارست، یعنی ہما کہ آزمانک ءِ کارست انت کہ کور بیگ نہ لوٹی و گنگ بیگ نہ لوٹی، کارست نہ لوٹی کہ آ کور بہ بی یا گنگ بہ بی۔ اے قصہ ءِ امپلیکیشن انت آزمانک ءِ۔ پدا گڑا ما گوشیں اے قصہ ءِ سبق چی بیت کنت؟ سبق اے بیت کنت کہ وہدے انسان ءِ زندگی ءَ درا چیز مان گیشاں، یک پیراڈاکس جوڑ بیت کہ آ ہچ وڑیں توجیل نہ گندی، چیزاں گیشینت نہ کن، اے وڑیں ساعت ءَ آئی ءِ گورا تہنا ہمے پشت کپیت کہ دریگتیں ما اے کار مہ کتیں، پشومانی پشت کپیت۔ اے قصہ ءِ تو امپلیکیشن ءَ چارئے سما بی کہ کارست گوشگ لوٹگ ءَ کہ دریگتیں ما اے کتاب دست مہ گپتیں۔ اے کتاب ءِ دست گرگ ءَ رند اگاں ما کور نہ بیتاں، اگاں ما گنگ نہ بیتاں، بلے منی زبان و نگاہ دوئیں ٹگلتاں۔ یک پشومانی ءِ احساس ءَ۔ اے قصہ ءِ لیسن منی نزا ایش انت۔ پدا مثال ءَ ما دگہ یک قصہ ءَ بزیریں، آ قصہ ءِ نام ءَ سارتیں روشنائی۔ اے قصہ ءِ تہا ہمینچو واقعہ کہ مان انت یک مردمے، مثال ایشی ءِ اولی واقعہ ءَ ما گوں شما شیئر کناں۔ کہ اولی واقعہ ءَ بچارے لکھتا، نبشتہ کار ءَ نبشتہ کتا، وہدے ہوش کت، وتی چاگرد، وتی چپ و چاگرد شری ءَ چارت۔ وہدے ہوش کو وتی چپ و چاگرد شری ءَ چارت، وتا بلائیں ڈنے ءَ دیست۔ وتا بلائیں ڈنے ءَ دیست، آ بندات کنگ ءَ وتی کسہ ءَ اے وڑا۔ نی اے کسہ ءِ تہا اے کارست کہ دیما روان بی، اے لہتے مردم گندی، آ مردمانی دیما چراگاں ایراں، پدا ہما مردمانی ہمراہ بی، آ مردم ہمے جندا ایشی ءَ چراگے دیاں، پدا گوشاں کہ تو اے چراگ ءَ بزیر، تو وتی نیمگ ءَ برو، وتی کاراں بکن۔ آ مرد گلگ کن کہ من ہما راج ءِ ممبر آں، من ہما راج ءِ باسک آں، آ راج تہاری ءِ ہیلدار انت۔ اود ءِ سردار تہاری ءِ منوک انت۔ مطلب گلگ کنگ ءَ ایں، اے گوشگ لوٹگ ءَ ایں کہ شما کہ چراگ ءِ واہند ئے، ما شمئے ہمراہ بیگ لوٹاں، ما آ نیمگ ءَ روگ نہ لوٹاں۔ بلے چونکہ آ وہدے آ نیمگ ءَ کیت انت، گڑا راج ءِ سردار آئی ءِ چراگ ءَ پچ گری و آ کوشش کن کہ چراگ ءِ آسا گوں وتی پاداں بتوسی، بلے انچو کہ آ وت چراگ ءِ آسا گوں وتی پاداں توسگ لوٹی، آئی ءِ پانچگ، آئی ءِ آس آئی ءِ پانچگ ءَ گری، آئی ءِ پانچگ کہ بن کاں تچی دیم پہ وتی کلات ءَ، وہدے وتی کلات ءَ سر بی، اے آس آئی ءِ کلات ءَ ہوں مانشانی، اے آس آئی ءِ کلات ءَ ہوں انگیر کن۔ نی ادا کہ ما وہدے کسہ ءِ ایونٹ ءَ چاریں، سارتیں روشنائی ءَ، گڑا ما گندیں کہ اے کسہ ءِ توکا ہمینچو واقعہ کہ واجہ ءَ گمان بستگ و ساچتگاں، تخلیق کتگاں، اے درو واقعہ گمان بستگیں واقعہ انت۔ پدا ما گوشیں گڑا ایشی امپلیکیشن چے باں؟ چے لوٹگائیں کارست؟ چے لوٹگائیں آزمانکار؟ گڑا مئے گورا یک گپے ہمیش کیت کہ کارست نہ لوٹی کہ اجتماعی سطح ءَ مردم تہنا بہ بی، تہاری بہ بی، ترس بہ بی۔ پدا وہدے ما ایشی ءِ سبق ءَ چاریں، لیسن ءَ چاریں، گڑا ما ادا اے کسہ ءِ توکا ناامیتی اوں گندیں، پر امیتی اوں گندیں۔ ناامیتی چو اے وڑا کہ مرد وتا مردمے محسوس نہ کنگا انت، بلکہ وتا ڈنے محسوس کنگا انت۔ مردم وتارا مردمے محسوس نہ کنگا انت، بلکہ وتا ڈنے محسوس کنگا انت۔ بلے کہ یک قومی ءِ باسک انت، بلے پدا ہم وتا ڈنے محسوس کنگا انت۔ ایشی ءَ پدا ما چاریں ہمے قوم ءِ کہ اے باسک انت، اے قوم تہاری ءِ منوک انت، بلے نپر وت تہاری ءِ منوک نہ انت۔ پدا ہمیشی ءِ توکا آ گوشی، ہمے مشین ءَ چاریں، آ وتا یک تہنائیں وجودے محسوس کن، یک قومے ءِ باسک انت، بلے پدا ہم وتارا یک تہنائیں وجودے محسوس کنگ ءَ۔ نی نپر ءِ دیما دو چیلنج اتکا ناامیتی ءِ ساہتاں۔ یکے تہاری انت، یکے تہنائی انت۔ اے دو آئی ءِ دیما چیلنج انت۔ یا و تہاری آئی ءِ واسطہ تنہائی ءَ یک ترسناکیں کیفیتے جوڑ کنگ ءَ، یا تہنائی آئی ءِ واسطہ تہاری ءَ، مطلب دوئیں، تہنائی تہاری ءَ یک ترسناکیں کیفیتے جوڑ کنگ ءَ، اور تہاری تہنائی ءَ، تہنائی تہاری ءَ، دوئیں آئی ءِ واسطہ یک ترسناکیں کیفیتے جوڑ کنگ ءَ۔ اے وڑا یک ناامیتی ءِ وڑیں ماحولے آزمانک ءِ تہا جوڑ بیتگ۔ بلے پدا کہ تو آزمانک ءَ دیما چارے، گڑا آئی ءِ توکا مارا پر امیتی ءِ ہم لیسن اے وڑا رسی کہ ہر کس تہاری ءِ منوک نہ انت، بلے مردم ءِ جند اگاں روژنائی ءِ منوک انت، مردم ءَ اگاں روژنائی دیگ بہ بیت، گڑا مردم تہاری ءَ پروش دات کن۔ روژنائی مردم ءِ بیم زدیں تہنائی ءَ ہلاس کن، پرچا کہ رژن ءَ کس داشت نہ کن۔ ہمے وڑا اگاں ما زنداپ ءَ بچاریں، زنداپ ءِ کسہ ایش انت کہ یک نادراہیں مردمے تہت ءِ باہوٹ انت ءُ تنیگ انت، ہر ساعت آپ لوٹگ ءَ انت۔ نی ایشی ءَ اگاں ما بچاریں کہ اے کسہ ءِ تہا گمان بستگیں واقعہ کجام انت؟ اے کسہ ءِ توکا گمان بستگیں واقعہاں چہ یک واقعہ ایش انت کہ تنیگیں نادراہ وتی جنین ءِ زبان ءَ مچی ءُ دمانے ءَ ساکن بیت۔ پدا اگاں ما ایشی ءِ امپلیکیشن ءَ بچاریں کہ چے لوٹگ ءَ آزمانکار، گڑا آزمانکار نہ لوٹی کہ انسانی بقا، انسان ءِ مانش، انسان ءِ استمان، انسان ءِ استمان ءِ اہمیت ہلاس بہ بیت۔ بلے کہ انسان ءِ بقا چہ یک انچیں چیزے ءَ بیگ ءَ انت کہ مردم ءَ چدو پیش آئی ءِ اہمیت ءِ اندازہ نہ جتگ۔ انچو کہ اے آزمانک ءِ تہا آ وتی تن ءَ کجا بہ پروشی نادراہ، وہدے آ نادراہ وتی جنین ءِ زبان ءَ مچی، پدا دومی رندا وہدے آ جنین کہ گرے، آ جنین ءِ ارس وہدے آ نادراہ ءِ لنٹانی سرا کپاں، گڑا ہمے دمان ءَ آئی ءِ لنٹ سبز باں، میتاپ باں، بقول اوترے گوں۔ نی مگہ اگاں ما ہمیش چیزانی اے لیسن ءَ بچاریں، ہمے قصہ ءِ زنداپ ءَ، گڑا ما گندیں کہ نفر ءَ، یعنی مردم ءَ، مردم ءِ تنیگ بیگ ءِ احساس ہما وہدے بی، وہدے آ وت تنیگ بی۔ تنیگیں مردم ءِ گڈی آپشن زریں، سمندر، سی۔ بلے بل اے کہ زر ءِ آپ ورگ نہ بیت۔ انچو کہ جنین ءَ وہدے وت تن ءِ احساس بیت، وہدے وت آئی ءِ نک ہشک بیت، قصہ ءِ توکا نی آ مشک ءَ بڈا کن رو دیم پہ زرا۔ زرا کہ رو گڑا زرا اوں آئی ءَ آپ نہ دیاں، آئی ءَ گوشاں تو سہی نہ ئے، اے زر بہا بیتگ۔ ایشی امپلیکیشن ءَ ما چاریں گڑا ما ہمے سرپد بیں، وہدے انسان ءِ بقا ہم بہا بہ بیت، گڑا زندگی ءِ ہر ہما چیزانی ہم اہمیت ءِ اندازہ بیت کہ مردم ءَ آ چیزاں اینچو اہمیت نہ داتگ، انچو کہ لبز ءُ ارس۔ ہمے وڑا ما اگاں کاگد ءِ بالی گراب ءَ بچاریں، اے وشیں قصہ ءِ توکا ایش انت کہ کلاس ءَ ماسٹر کیت، کاگد ءِ بالی گرابے جوڑ کن، درو گونڈو ہمیشی ءَ سوار کن، ابید ءُ یکے ءَ۔ او ہمے بالی گراب ءَ ہمے کہ گونڈو سوار نہ بی کہ لوگ ءَ گلگ کن، پت ءِ کرا، پت پدا پہ ہمیشی ءَ دگہ بالی گرابے جوڑ کن او ہمے بالی گراب ءَ وتی اوتاک ءِ تہا بال کن۔ اے آزمانکار ادا چے لوٹگ ءَ؟ اے آزمانک ءَ وہدے شما کلائمیکس ءَ کائے، گڑا کلائمیکس ءَ آزمانکار بیٹکے ءَ یا اوتاکے ءَ ایوکے نشتگ ءُ ہمے چک، ہمے زاگ کہ آئی ءَ کاگد ءِ بالی گراب ءَ کتا، آئی ءِ دل تسلا داتا، مرچی ہما چک دنیا ءِ اے سر ءُ آ سر ءَ روت ءُ کئے، بلے ہمے مرد کہ آئی ءَ اے چتا ءُ نزارتا، آئی ءَ احساس نیست۔ گڑا ایشی ءَ ما ہمے سرپد بیں، آزمانکار اے لوٹی کہ مردمانی دلمانگی وتیگانی گورا بے زانگ مہ بیت۔ پدا ما وہدے ایشی سبق ءَ چاریں کہ اے سبق مارا چی دیگ ءَ ایں آزمانک، گڑا اے آزمانک مارا ہمے سبق دیگ ءَ ایں کہ وتیگ ءِ دلمانگی ءَ اگاں وتی بہ زاناں، گڑا مردم دگر ءِ چماں وتی ڈالچار یا نظرانداز بیگ ءِ تکلیفی ءَ نہ ماریت۔ ہمے وڑا اگاں ما دگہ آزمانکے بچاریں، مثالے آزمانک ءِ نامے دگہ زندے۔ دگہ زند آزمانک ءِ توکا گمان کتگیں قصہ ایش انت کہ آزمان ءِ، اے آزمانک ءِ چونکہ درائیں واقعات آئی ءَ گمان کتگاں، بلے اے آزمانک ءِ توکا اگاں تو چارئے ایشی قصہ اے وڑیں، آزمانکار ہر روچے ڈنا روت، یک وجودے گندی، وجود ءِ سرا آئی ءَ بزگ کن، ہمے وجود ءَ وتی کوپگ ءَ کن، وتی لوگ ءَ کاری، لوگ ءِ درا مردم یک ٹیم گوزان بی، وہد گوزان بی، لوگ ءِ درو مردم چہ ہمے آورتگیں وجود ءَ بیزار باں، کارست ءِ جند اوں بیزار بی، کارست ہمے وجود ءَ یک روچے وتی کوپگاں گشتہ کہ ایشی ءَ چگل داں۔ پدا وہدے درستاں گوشی کہ بچا ما اے وجود وتی کوپگاں چگل داتہ، ایشی ءِ ذمہ داری مانی نہ انت۔ پدا ایدگہ مردم کہ ایشی ءِ وتی ہمراہاں، آیاں اوں ایشی ءِ سرا بزگ کاں کہ تو اے بزگ چوش مہ کتیں۔ ادا آزمانکار نہ لوٹی کہ بزگی انسان ءِ درائیں سیادیاں ہلاس بکن، بلے کسے ءَ بزگ سرپد بیگ ءِ پیمائش یا راہ ءُ رہبند نیست انت۔ ایشی ءِ امپلیکیشن ہمیش انت کہ دگر ءِ بزگی ءِ گما انسان وت ہمینچو بزگ بیت کہ بزگی ءِ یکسانیت ءَ آ دنیا ءِ بدلیاں نہ ماریت۔ اگاں پدا ما اسپیتیں گلاب ءِ پل ءَ بچاریں آزمانک ءَ، اسپیتیں گلاب ءِ پل ءِ توکا گمان بستگیں واقعہ ایش انت کہ کارست زندگیں انسانے، بلے آ وتی جسم ءَ بس مزنیں گوشتی چانگے محسوس کنگ ءَ ءُ آئی ءِ جسم ءَ ہڈ مان نہ انت۔ اے گمان بستگیں واقعہ کہ یک وجودے، آئی ءِ جسم گوشتی چانگے، بلے آئی ءَ ہڈ مان نیست انت۔ ایشی ءِ امپلیکیشن ہمیش بیت کہ پشومانی انسان ءَ عیبوار کاں۔ اے قصہ ءَ بوان ایشی ءِ کلائمیکس ءَ زانگ بیت کہ واجہ کجا پشومان انت، مطلب کارست کجا پشومان انت، بلے ما ایشی ءَ چاریں گڑا ایشی ءِ امپلیکیشن ہمے باں کہ پشومانی انسان ءَ عیبوار کاں۔ وہدے ما ایشی ءِ لیسن ءَ چاریں، ایشی ءِ سبق ءَ چاریں کہ مارا چے سبق رسگ ءَ انت، گڑا ایشی ءِ سبق ہمیش بیت کہ پشومانی انسانی زند ءَ ہلاس نہ کاں، بلے انسان ءَ اے احساس ءَ داں کہ انسان دگہ انسانی ءِ راستیں گپانی مان نیارگ ءَ پشومان بیت۔ نی ما وہدے اے درائیں قصہاں کہ کنگ ءَ ایں، ما زانیں کہ آزمانک ءِ ہر قصہ ءِ آسر بہ بی، یعنی امپلیکیشن بہ باں، او آئی ءِ لیسن بہ بی، اے درا گمان بستگیں واقعہانی بنیاد ءَ قصہ آں، بلے راست نہ آں۔ انچو کہ اسپیتیں گلاب ءِ پل ءِ قصہ ما او، انچو کہ کاگد ءِ بالی گراب ءِ زنداپ ءِ، بلے ہمے امپلیکیشن، ہمے سبق آں، اگاں ما واقعہانی ردا بیان کنگ، اگاں واقعہانی ردا بیان کنگ بیتیناں، لیٹ سپوز شمارا اے گوشگ بیتیں کہ ہمے کہ انسان ءَ، ہمے کہ استاد ءَ کاگد ءِ بالی گرابی قصہ ءِ توکا جوڑ کتا، اگاں اے وڑا گوشگ بیتیں کہ پلانا تاریخ ءَ، پلانا روچ ءَ، پلانا جاگہ ءَ، استاد پلانی ءَ کاگد ءِ بالی گرابی جوڑ کو، شاگرد اے بی سی ڈی ای اے بالی گراب ءَ سوار کتا و بالی گراب دیم the. گڑا شمئے تہا نشتگیں و مئے وڑیں مردم ءَ گوشے اے تقریباً راست نہ انت۔ مانا ایش انت کہ وہدے تو قصہ سازی کنے، قصہ سازی ءِ توکا تئی جہد ہمے بی کہ واقعہ گمان بستگیں بہ باں۔ واقعہ ہمینچو گمان بستگیں باں، آ فکشنے جوڑ بی، آ قصہ یے جوڑ بی۔ اگاں تو آئی ءَ مخصوصیں واقعہ یے بکنے، آئی ءَ مخصوصیں ٹائمے ءَ گوں بندوک بکنے، آئی ءَ مخصوصیں جاگہے ءَ مخصوصیں مردمے ءَ گوں بندوک بکنے، گڑا قصہ یے نہ بی، آ رپورٹے بی، آ دپترے بی، آ ہسٹری یے بی، آ گپے بی۔ نی ما اے وڑا وہدے چاریں چیزاں دیما کنیں، گڑا ما اے، مئے ذہن ءَ اے گپ کایاں، قصہ، اگاں ہمے واقعہ، مطلب قصہ ءِ توکا ما ایشاں چیا چو سیریس زیرگ ایں؟ ما زانیں کہ یک انسانے کاگد ءِ بالی گرابے جوڑ بکاں بی، آئی ءِ تہا درا چکاں نندارینت نہ کاں و آئی ءَ جاگہے ءَ دیم دات نہ کاں، بلے قصہ ءِ تہا ما دلچسپی ءَ گوں ایشی ءَ چیا وانگ ءَ ایں؟ چیا کہ قصہ ءِ آسر، یعنی قصہ ءِ امپلیکیشن و لیسن ترا اے گوشگ ءِ کوشش کناں کہ تو واقعہ ءَ مچار، واقعہ گمان بستگی نہ، تو ایشی ءِ امپلیکیشن ءَ بچار و ایشی ءِ لیسن ءَ بچار۔ ہمے امپلیکیشن و لیسن ءَ کہ تو آئی ءَ ہمے نگاہ ءَ وانئے، آ تئی واستہ قصہ ءَ یک دلچسپیں چیزے کاں ترا پیش داری۔ نی گڑا گپ ادا کیت انت کہ اگاں ما قصہ ءِ توکا کہ آئی ءِ امپلیکیشن و لیسن ءَ ہلاس بکنیں، گڑا ایشی مطلب ایش انت قصہ اپیل نہ کنت۔ قصہ اپیل ہما وہدے کاں، وہدے ما آئی ءِ واقعہ ءَ نہ چاریں کہ چیزو گمان سازی آئی ءَ۔ واقعی ما اے چاریں کہ قصہ ءِ آسر چی انت، امپلیکیشن چی انت و قصہ ءِ سبب چی انت۔ اگاں ما یک قصہ یے توکا دوئیں چیزاں بکشیں، گڑا قصہ مردم ءِ ذہن ءَ جاگہ نہ کنت۔ نی مارا اے چارگ لوٹی کہ قصہ ءِ اپیل چی بیت کنت۔ گڑا ما اے سرپد بیں کہ قصہ ءِ امپلیکیشن و آئی ءِ لیسن تئی سرا پمیشکا اپیل کناں، چیا کہ تو آئی ءَ وتی وڑا جیڑت کنے۔ قصہ ءِ وشی ہمیش انت کہ آئی ءِ امپلیکیشن و لیسن ءَ تو وتی وڑا جیڑئے۔ بگندے اے قصہ کہ من مرچی شمئے دیما اے وڑا آئی ءِ امپلیکیشن و لیسن کشتگاں، عمران فاخر آئی ءِ دگہ امپلیکیشن و لیسنے بکشی، ادا نشتگیں دگہ سنگتے دگہ امپلیکیشن و آئی ءِ لیسنے بکشی۔ اے ہمے وشی ءِ فکشن ءِ کہ تو ہرچی کہ جیڑگ ءَ ئے، ہرچی کہ تو جیڑگ لوٹ ئے، تو اے جیڑگ ءَ آزات ئے۔ ہمے آزاتیں جیڑگ قصہ ءِ اہمیت ءَ گیش کنت۔ پدا اگاں ما بچاریں، گڑا تہنا راستی ءَ اپیل نہ کنت، راستی ءَ بھی اپیل کنت۔ اگاں راستی ءِ اپیل چونیں اپیلے؟ راستی ءِ اپیل ہما اپیلے کہ وہدے تو یک واقعہ یے امپلیکیشن ءَ و آئی ءِ لیسن ءَ وتی وڑا بجیڑئے، وتی وڑا، ایشانی اہمیت ہما وہد ءَ نہ گیشی دانکہ اے دگہ یکے تئی جیڑتگیں فکر ءَ تصدیق مکن۔ قصہ ءِ وشی ایش انت کہ تئی جیڑتگیں فکر ءِ تصدیق کنگ ءِ دگرا ضرورت نہ انت۔ پمیشکا سبجیکٹیو گوشگ بیت، فکر گت منتگیں، یعنی ہرچی کہ تو جیڑتا ہمے نگاہ ءَ چارگ بیت۔ انی چونکہ فلسطین ءِ مسئلہ چلگ ءَ انت، یک گونڈیں چیزے ما ادا ٹچ دیگ لوٹاں واجہ۔ گڑا یک فلسفی ءَ جست بی کہ فلسطین ءِ مسئلہ ءِ حل چی انت؟ آ گوشی فلسطین ءِ مسئلہ ءِ یک ٹیکنیکل حل ایش انت۔ یک اسرائیلی لیڈرے بیتا، لیبر پارٹی ءِ، او نیوی ءَ ہوں بیتا، آئی ءِ نام بیتا ایمی ایالون۔ بلکہ زندگیں ہوں، ببخش زندگیں۔ ایمی ایالون ءَ گوشتا کہ فلسطین ءِ مسئلہ ءِ حل ایش بیت کنت کہ فلسطین ءَ سیاسی آزادی بدے، اود ءِ مردماں کمشرپ مکن، اود ءِ مردمانی زمین دوستی ءَ بساڑ ءَ، آیاں وتواک بکن، بلے وتی کنٹرول۔ او مروان برغوثی کہ بلائیں لیڈرے، آ دو ریاستی حل ءِ منوکیں، آئی ءَ چہ زندان ءَ کش، آئی ءَ بر فلسطین ءَ، آ اودا جمہوری بنیاد ءَ سیاست کن، مردم آئی ءِ ہمراہ باں، الیکشن بی، کس حماس ءِ نیمگ ءَ نہ رو، درو کایاں مروان ءِ ہمراہی ءَ۔ اے آئی ءِ سلوشن۔ نی یک واقعہ ئے، ہمے واقعہ ءَ تو قصہ ئے کنے، گڑا تا چے کنگی ایں؟ ہمے واقعہ ءِ مخصوصیں مردم، مخصوصیں جاگہ، مخصوصیں وہد، ایشاں بدل کن، قصہ ئے جوڑ بی۔ پمیشکا مئے وڑیں مردم وہدے قصہ وانی گڑا قصہ ءَ ہمے نگاہ ءَ چاری کہ آ قصہ ءِ تہا گمان بستگیں واقعہ کجام انت و آ قصہ ءِ امپلیکیشن چی انت، آ قصہ ءِ لیسن چی انت۔ ما قصہ ءَ کہ اے وڑا چاریں، ہمے وڑا کہ ما گوشگا آیاں، یہ تو گمان بستگیں واقعہ ءِ، گمان بستگیں واقعہ ءِ وشی ہمیش بی کہ آ گوں تو اپیل کنت، بلے آئی ءِ اپیل جمالیاتی بی۔ جمالیاتی اپیل انچیں یک چیزے کہ باز زانتکار جمالیاتی اپیل و فکشن ءَ یکیں چیز سرپد بنت۔ ما کہ قیوم ءِ کتاب ءَ چاریں، قیوم فنا صیاد ءِ باطن ءِ مرگ، اے کتاب ءَ چاریں، گڑا ما گندیں کہ ایشی ءِ تہا قصہ گمان بستگیں واقعہ داراں۔ ما گندیں کہ اے قصہانی امپلیکیشنز ہست انت۔ ما گندیں کہ اے قصہانی لیسن ہست انت۔ ما ماریں کہ ہر قصہ ءِ وانگ ءَ رند فرد آزاد انت کہ آئی ءَ وتی وڑا بجیڑی و قصہ ءِ اہمیت ءَ وتی وڑا بگیشینی۔ نی درو گپاں کہ ما ذہن ءَ کنیں، وہدے ہرچی کہ ما گوشگ ءِ کوشش کو، نی ایشانی کنکلوژن ءَ ما اے گوشت کنیں کہ اے واجہ یک آزمانکانی کتاب۔ پدا دیما یک گپے ایش کہتے کہ گڑا اے آزمانکانی تکنیک چونیں انت؟ اصل جیڑہ و ہمدا انت۔ واجہ ادا ما ہچ گوشت نہ کناں۔ مئے کار سوشل سائنس ءِ گونڈکیں اسٹوڈنٹے ئیگ انت۔ آئی ءِ چم واقعہ ءِ گمان بستگی و واقعہ ءِ راستیں بیگ ءِ سرا سک انت۔ آ چاری کہ قصہ ءِ امپلیکیشن چی انت و قصہ ءِ لیسن چی انت۔ تکنیکی لحاظ ءَ اے چچو مضبوط انت، چچو شر انت، ایشی ءِ سرا باید انت نی آزمانکار یا لٹریچر ءِ اسٹوڈنٹ یا لٹریچر ءِ ٹیچر یا لٹریچر ءِ وانوک گپ بجناں۔ مہربانی شما۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔